السلام عليڪم دوستو قرب ڪچهري سان گڏ مان توهان جو چاچو اوبايو مون سان گڏ سڄي سنگت موجود آهي ڪچهري ۾ هي قرب ڪچهري اڄ توهان سان جاري ٿيندي ته شاهه جو هڪڙو اسان بيت چونداسين ته جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏي منگان ها سائين جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏي منگان ريء ٿنڀي ريء ٿوڻيء تون ڇپر تون ڇانء آئون ڪڄاڙو ڪهان معلوم سڀ توکي آ ها سائين وري چئي ٿو ته هڙ ۾ ڪين هو ائين انهن نه چاڙهيو. هڙ ۾ ڪين هو، ائين انهن نه چاڙهيو. سارو ڏينهن سمنڊ تي لهي سج ويو. مالڪ جڏهن تو قرب ڪيو، تڏهن بنا پتڻ جي پار ٿيا. قرب ڪچهري ۾ اسان سان سرموڙ جيڪي شاعر ويٺا آهن، پاڻ سگهڙ آهن. منهنجي جيڪو پسنديده جيڪو سگهڙ آهي سنڌ ليول تي، اهو سائين جيڪو آهي سو احمد علي چانڊيو صاحب موجود آهي. پرئين پاسي ڏو اسان جو بهترين سگهڙ ۽ هڪڙو محبوب سگهڙ آهي سائين. هاڻي ڪڏهن ڪڏهن هن سان سگهڙ فري به هوندا آهن ته علي نواز لنجواڻي صاحب تعلقو عمر ڪوٽ سان اٿس پر مان چيو ته سائين توهان ٽي وي تي جيڪي ماڻهو هوندا آهن اهي سنڌ ليول جا هوندا آهن ته توهان پوري سنڌ جا آهيو ته هن پاسي جيڪو اسان وٽ فنڪار ويٺو آهي نئين ٽهيء جو هي آهي سجاد علي بگيجو صاحب هاڻي هن جي وري والد صاحب جو مان تعارف ڪرايان سائين هن جو والد صاحب بشير بگيجو صاحب تمام پيارو شاعر ۽ هڪڙو سلجهيل شاعر، ٻوليء جو جيڪو آهي سو ان تي ڪنٽرول شاعريء تي، هي ان جو پٽ آهي پر ذاتي پٽ آهي بشير بگيجي جو. هي اسان جو نوجوان سنگر آهي، ڏاڍو سٺو ڳائيندو آهي. هن پاسي استاد غلام حيدر ويٺو آهي، هن پاسي استاد عنايت علي، معاف ڪجو، عنايت علي اسان جو موجود آهي. خوش هجو سلامت ڀلي ڪري آيو تان. محبتون سائين محبتون قرب پيار ۽ پاٻوهه سڪ. سلامت هجو ڏيو خبر ڀلا کنگهه ڪرڪي کان بچيو يا نه. بس اهو سرديون هلن پيون پوڙها آهيون هاڻي ڏاڏا. ٻاهرياڙي ۾ مان سائين توهان کي ٻڌايان ته مان اهي ٽنڊو الهيار ويو هوس هاڻي ٽنڊي الهيار ۾ جيڪي سردي هئي نه سائين سردي چئي ته ٿيندو ڪير آ اسان وري هتو واسڪوٽڙي پائي وياسي ته اسان جو سيء نه هوندو، ڪوٽ ٻوٽ ڪو نه هاڻي وجرڪ بجرڪ ويڙهي ڪري اسان اتي اسان جي اتي سائين سيء چئي ته اسان ڇڏيون توهان کي ڪاٿي ٿا. ساڳ جو ٻوڙ کائي ها سيء گهٽ ٿي وڃي. سائين اتي هي اڄڪلهه دور اهو اچي ويو آهي ته بريانيون کارائن ٿا ماڻهن کي نوان جوان آهن نه ان حساب سان ٻيو خير لڳو پيا خوش هجو سلامت ادا تون خوش آهين استاد سائين خوش سلامت هجو اسان کي هاڻي سڀ کان پهريان جيڪو آهي سو احمد علي سائين ڇا ٻڌائيندؤ. ها سائين پهاڪي جو بيت آهي. سبحان الله. ته ڏسي ملاوت ملڪ ۾ پئي محبت منجهه مٽا. ڏسي ملاوت ڏسي ملاوت ملڪ ۾ پئي محبت منجهه مٽا. جي ڏينھن روز ڏکوئن کي آڻي ان اٽا. ست ڀري ڏين ٿا ڀئرن کي وڏا ويھ وٽا. اهڙي ريت اٻوجهن کي هڻن سي به سٽا. پتو نٿو پئي پاڻ کان ير ڇو ٿيا خان کٽا. مٺا ماڻهو ملوڪ چئي پيا ڄن روز ڏٽا، جن ڪيا گهور گهٽا سي تنيا تڙ ڇڏي ويا. پر اهو پهاڪو اصل کان ڪي چوندا آهن چر. عام پهاڪو سائين هلندو آهي ته جن جي وڃجي گهر تن جي ڪجي پر. پر استاد اسان جي چيو جيڪڏهن اڳئين وٽ وڃي ۽ اڳيون ڪو گهٽ وڌ ڳالهائي ته پوء هائو هائو ڪر. نه بابا استاد چئي ٿو ته اهو پهاڪو اصل کان ڪي چوندا آهن چر. ته جن جي وڃجي گهر تن جي ڪجي پر، جي چون ٻلي اٺ کي گهلي وئي ته هاء هاء پيو ڪر، پر اهڙي خوشامت خلق جي تون ننگي پٽ نه ڪر. مور نه وڃ ملوڪ چئي، تون دلبر اهڙي در، بٿي سائي ڀر، ڪيري هڻندئي ڪن ۾. پر عقل وارو عقل سان جوڙي ڏيندو جواب، بي عقل پيو بڪ ڪندو انهي هوڏ حساب. سالڪ سمجهدار سان اٿئي سائت پل ثواب، سمجهڻ وارا سمجهي ويندا، هي سمجهن جملي ساڻ جناب، مٺل ڄٽ ملوڪ نه ٿئي، توڙي ٻڌي ڪنڌ ڪتاب، باقي رڍن اڳيان رباب، وڄائيندي ورهيه ٿي آ. محبتون سائين. واه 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 ڪمال جي شعر سڄا پهاڪا جيڪي ها اهي تون ملائي ڪري هڪڙي ميسيج آهي پيغام آهي. پيغام آهي سائين بلڪل پيغام آهي. ته سائين هاڻي علي نواز سائين ڏي به هلون. ها سائين علي نواز سائين توهان اڄ ڇا کڻي آيا اسان جي لاء؟ ها سائين اسان شاهه عبداللطيف ڀٽائي جا بيت کڻي آيا آهيون توهان وٽ. تو شاهه سائين ٿو چئي ته اسان کي مولوي حضرات به سمجهائيندا آهن نماز جي باري ۾ ته بابا هين ڪندو ته نماز ٿيندي هين ڪندو ته نه ٿيندي. انهي ۾ شاهه به ڪجهه بيتن ۾ اظهار ڪيو آهي. شاهه سائين ٿو فرمائي ته جاجا پسين پاڻ کي تاتا ناهي نماز. جيڪڏهن تو ۾ وڏائي يا غرور آ ته پوء تنهنجي نماز ئي ڪونهي. جاجا پسين پاڻ کي تاتا ناهي نماز، او وڃائي سڀ ساز. تنهن کان پوء تڪبير چئو. ساز سائين جيڪي نماز ۾ بيهندا آهيون خيال ايندا آهن اهي ساز بند ڪرڻا آهن. جا جا پسين پاڻ کي تان تان ناهي سجود. پوء تنهنجو سجدو ئي قبول ناهي جي پاڻ کي وڏائي ٿو آڻين ته. جا جا پسين پاڻ کي تان تان ناهي سجود. او وڃائي وجود تنهن کان پوء تڪبير چئو. واهه. وري سائين شاهه سائين ٿو چوي ته روزا نمازون ئي پڻ چڱو ڪم. روزا نمازون ئي پڻ چڱو ڪم، اڃا ڪو ٻيو فهم جنهن ۾ پسين پرين کي. وري شاهه سائين ٿو چئي ته سر نايو سجدا ڪرين، تن تواضع تو نه، توسان عشق ته نماز سان اٿئي ڪونه، رڳو ائين ڏيکاء واري نماز پيو پڙهين، اها قبول ڪونهي. سر نايو سجدا ڪرين، تن تواضع تو نه، هو جو مڻيو من جو، سجها سورين سو نه، او ڪوڙا ٿيندئي ڪو نه، ڦوڪي ڌوڻي فائدو. وري شاهه سائين ٿو چئي ته، سڱ پسي سرهي مٿي. هاڻ اسان جا نمازي ڀاء اهي به وري نماز پڙهندا ته ٻين کي انسان به ڪونه سمجهندا. انهي ۾ هو چوندا ته اسين آهيون ماڻهو اسين باقي هي رڳو ائين آهن. انهي لاء شاهه سائين ٿو چوي ته سڱ پسي سرهي مٿي، مت ڪيچي سڱ نه ڪن، مٿي جو اشارو آهي، مت ڪيچي سڱ نه ڪن، انهي در مٿي دادليون. روئنديون رت وڃن اديون عبداللطيف چئي، ڏاڍي ذات جتن جيڪي قبر ۾ پڇندا اهي ڏاڍا آهن. اديون عبداللطيف چئي، ڏاڍي ذات جتن و اهڙيون ٻانهيون ٻاروچن، ٻانهپ جيڪا ڪيون نمازون پڙهيون وڏائي آندئون و اهڙيون ٻانهيون ٻاروچن لکين لوڌي ڇڏيون. هاء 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 سبحان الله وڏي مهرباني سائين تمام ڪمال جي شيء ٻڌايو جيڪي باقاعدي جي روح کي لڳي وڃي ڪري چئي ٿو سائين عشق بنا نه آدمي نيڻي بنا نه نينهن عشق بنا نه آدمي نيڻي بنا نه نينهن ڪڪر بنا نه جھڙ بادل بنا نه مينهن جي لڳئي ڪنهن سان نينهن ته ٿرن ۾ ٿاٻا کائي. سائين هن پاسي ته نوجوان ويٺو آهي ڏسي ٿو پيو ته منهنجو وارو ڪڏهن ايندو. نوجوان چيو سجاد علي اسان کي اڄ ڇا ٿا ٻڌايو. سائين جن ماشاءالله سٺي ڪچهري ڪرن پيا ۽ پهريان ته پروگرام جي شروعات ۾ هڪڙو بابا سائين جو سرائيڪي گيت بسم الله ٿي وڃي. واه واه. پپلان the ڇان ڍولا تسبيح پڙهان پڙهدا مين تيڏا نا ڍولا. اوئي ريشمي تند مايا ساري حسينا تون تيڏي ٽور پسند مايا. تيڏي ناں the تسبيح پڙھ سوندا تيڏا عشق عبادت ہے ميري تيکوں ياد کرے تے نندر کراں ایہا بن گئی عادت ہے میری تیڈے ناں دی تیڈے ناں دی تسبیح پڑھ سوندا تیڈا عشق عبادت ہے میری تیکوں یاد کرے تے نندر کراں ایہا بن گئی عادت ہے میری تیڈے ناں دی تیڈے ناں دی تسبیح پڑھ سوندا۔ کل دنيا تون ميکون پيارا تون ميڏي جيوڻ دا ۽ سهارا تون. کل دنيا تون ميکون پيارا تون ميڏي جيوڻ دا ۽ سهارا تون هڪ لمحا. تيڪون ڀلدا نئين. هڪ لمحا تيڪون ڀلدا نئين. تيڏي نال جو چاهت هي ميڏي. تيڪون ياد ڪري تي نندر ڪران. اها بڻ گئي عادت هي ميڏي. تيڏي نادي تيڏي نادي تسبيح پڙهه سوندا. ميڪون سائيان ڏيک ڀلاوين نا، ڪنهن غير the در تي جهڪاوين نا. ميڪون سائيان ڏيک ڀلاوين نا، ڪنهن غير the در تي جهڪاوين نا. رنگ ڇوڙ محبت اپڻي وچ. رنگ ڇوڙ محبت اپڻي وچ. تيڏي هٿ وچ راحت ميري. تيڪون ياد ڪري تي نندر ڪران. اها بڻ گئي عادت هي ميري. تيڏي نادي تيڏي نادي تسبيح پڙهه سوندا. تيڏا عشق عقيدي the حد تڪ هي ڀريا بشير the دل اندر. تيڏا عشق عقيدي the حد تڪ هي ڀريا بشير the دل اندر. تيڏا عشق عقيدي the حد تڪ هي ڀريا بشير the دل اندر. بي مل مليا اي پيار تيڏا. بي مل مليا اي پيار تيڏا. انمول تجارت هي ميري. تيڪون ياد ڪري تي نندر ڪران. اها بڻ گئي عادت هي ميري. تيڏي نادي تيڏي نادي تسبيح پڙهه سوندا. تيڏا عشق عبادت هي ميري. تيڪون ياد ڪري تي نندر ڪران. اها بڻ گئي عادت هي ميري. تيڏي نادي تيڏي نادي تسبيح پڙهه سوندا. واهه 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 ڪمال جي شاعري ۽ آواز به ڇوڪري جو ته ڪمال. ماشاءالله سائين شمن جون سڪون ٿو لاهي سائين. بلڪل سائين. مان سمجهان ٿو شمن جو اثر آهي سائين تي. سائين بلڪل جو والد صاحب جيڪو آ پنهنجو بشير بگيو صاحب شمن جو به شاعر رهيو آ. جي جي جي. دوستي ياري رهي آ. ۽ پوء وري هي ننڍڙو هوندو ته شمن کي ٻڌندو هو. ملاقاتون ٿي وڃي هو ته پوء شاگرد منهنجي خيال ۾ هن جو ناهي باقي. انهن جا پرستار آهيون. پرستار هن جو آهي. معنيٰ اثر هن جو اٿس. استاد آ منهنجو ذاڪر عباس ان کان سکيا ورتي آ. ماشاءالله سلامت هجو. بريڪ جو ٽائيم ٿيو آهي هڪڙي بريڪ ٿا وٺون بريڪ کان پوء وري اسان جي قرب ڪچهري جاري آ ته وٺون ٿا سهي ڪاٿو وٺون هتي وٺون ٿا هڪڙي بريڪ. وڏي مهرباني دوستو سائينء کان پوء وري اسان موٽيا آهيون. ها سائين welcome back جنهن کي چوندا آهن ته اسان welcome back ٿيا آهيون ته اسان وٽ سگهڙ جي جيڪي آهي سو ڪچهري جاري آهي قرب ڪچهريء ۾ ته سائين ٻيو خير لڳو پيو آهي نه خوش سلامت لڳا پيو ساڳ واڳ کاڌو اٿو مٿي. جام سائين معنيٰ ساڳ جو سلسلو هلي ٿو پيو. هلي پيو هلي پيو اسان وٽ اچي ٿو سائين ساڳ سمجهي نه ڳوٺن مان. بلڪل بلڪل ساڳ سائين اهڙي شيء آهي جو سياري ۾ جنهن ساڳ نه کاڌو ته معنيٰ مزو نه ورتو ان کائڻ جو ڄڻ ته. چانورن جي ماني ۽ ساڳ هجي سائين پوء ته ڪمال ٿي وڃي. هائي هائي وري ساڳ کي سائين پاروٿو ڪري کاء. هڪڙو ڏينهن رکيل هجي نه ساڳ. هاء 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 هاء. سچو مکڻ هجي. سائين ڇا ٻڌايو اسان جي ڏاڏي هوندي هئي گديون هونديون گدي وري اهي مکڻ پيا هوندا ٻه ٻه ٽي ٽي ڏينهن به هلي. سائين هاڻي ته ساڳ جي موسم آهي پر آئون ويو هوس سڪرنڊ اسان جو دوست آهي پنهنجو عبدالرحمان لغاري. جي سائين. انهي سائين وري مون کي سانوڻ جو ساڳ کارايو هو سڪل هو. سائين اهو هاڻي ٿيندو آهي اهي جيڪيون پراڻيون جيڪي عورتون آهن نه سائين. معنيٰ جيڪي سگهڙ چئجي عورت کي اهي ايئن اٿو ساڳ پٽي گهڻو ٿي ٿو وڃي ته پوء ڇپر تي رکي ان کي سڪائيندا وري سائين اونهاري جو چٽڻي ڪري کاء ته هاء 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 سائين چوندا ته ڪنهن کي ذري نه ڏيان ڪمال جي شيء سائين هاڻي اسان کي توهان ڇا ٿا ٻڌايو. ها سائين جيئن ته ننڍڙي گيت ٻڌايو سرائيڪي ۾. سائين ڪمال جو گيت هو. ڪمال جو گيت هيو. عرض ڇو ته ڪاف قاضي آ کول ڪتاب ڏسا اوڏو وقت نماز اوڏو يار آ گئي. هاء هاء. ڪاف قاضي آ کول ڪتاب ڏسا اوڏو وقت نماز اوڏو يار آ گئي پيش امام آذان ڏتي گهنڊ کول اوڏو دلدار آ گئي هڪ ٻئي تون فرض عظيم ڏونهين هن ميڏي سوچ تون پاڻي تار آ گئي نماز قضا پي پڙهسون نوشاد اٿي ادب ڪرون سرڪار آ گئي. پر فقير چئي ٿو ته جڏهن ديد پئي وڃ دفتر تي سا سڪ گئي آ ڦڦڙ ڦڙڪن پئي. جڏهن ديد پئي وڃ دفتر تي سا سڪ گئي آ ڦڦڙ ڦڙڪن پئي. جهڙا سوال پڇن اي ڪيا ڪيتئي ڪو جواب نهين لڱ ٿڙڪن پئي. ڏينهان رات the وچ فڪرات لڳي. جيري باهه ٻلي بڪي باهه ٻلي جيري ڄرڪن پئي، جڏهن سائين اهڙي سڀ سڏ قول ڪتي، پڇي مسڪين ڏٺم مرڪن پئي، پڇي مسڪين ڏٺم سڀ مرڪن پئي. وڏي مھرباني سائين. عرض ڇو ته تون ميڪون جام پلا نه پلا ٻي محفل ڪون ته پلا مين تاسا هوسان. ته به تعريف ڪريسان، ڏيسن ئي غير گلا، پيوڻ ڪان ته پي ويسان، مين دلبر دنگ دلا، لوڪان ڪون ڏي ريت بخاري، ميڪون پريت پلا. پر اسان جي استاد سگهڙ محمد لقمان کوکر پنهنجي وهي کي چوي پيو ته واهه وهي ڳئين وهه اوين. جيوين تيز هوا دا جهوٽا. جواني کي پنهنجي ڪي من. پنهنجي جواني کي ياد پيو ڪري ته واهه وهي ڳئين وهه اوين جيوين تيز هوا دا جهوٽا ماس هڏان تون روڙ ڳئين بس خالي پاڻي ڦوٽا ڏي ڏاج اسان ڪون ڏانگ ڳئين بس وت دا چاتي سوٽا جنهان ڪون نپا ڪي جوان ڪتو سي. هڻي هسدا ڏوهٽا پوٽا چند ڏينهان the هي ياري تيڏي باقي رشتا کوٽا. انصاف ته ڪر، ڇوڙ نه وڃ، ڪجهه گهڙي کن ته موٽ آ، اڪي بس ڪر لقمان، هڻ چا تون لک ڏيوين، نه بڻسين تون ڇوڪر ڇوٽا، نه بڻسين تون ڇوڪر ڇوٽا. ۽ سيد واري اها آهي، اڄ به عمر اسان جي جيڪي ٿي وئي آ، توهان جي اسان جي عمر جيڪي ٿي آ ته نوجوان اصغر، اسان جي جيڪي عمر ٿي آ اها اها آهي ته چئون ٿا ته اڃا به اسان ٻار آهيون دلي طور. دل چوندي آ ڪوٺو بند ڪري ڪمرو در ڏئي پوء اندر جهمر ڪجي، ڊانس ڪجي. دل اها چوندي آهي حقيقت. سچل سائين چيو آهي نه ته هڪ ڏينهن مرشد سان ڪون چا سٽ عشق the پاڙي، چاهت سائين چاهه ڪني دل the تختي تي چاڙهي، سچل عشق ٻڍا نه ٿيوي توڙي چٽي هويس ڏاڙهي. هاء هاء سائين اسان وٽ جيڪو آهي سگهڙ ويٺو آهي علي نواز خان ڇا سائين ٻڌائيندو اسان کي. ها سائين اسان اوهان کي ٻڌايون ٿا ته الله جا جيڪي درويش جا ولي اهي ڪوشش ڪندا ها ته جيئن اسين نفس کي ماريون ۽ ٿورو کايون. اڄڪلهه ته اوهان ڏسو ٿا ته کاڌي تي زور آهي پر الله جا جيڪي ولي ها انهن ذڪر اهو ڪيو آهي ته پنهنجي شاعري ۾ ۽ ان ۾ پردي ۾ چوي ٿو ته چوي ٿو ته ماري ڪٽي مون وڏا وس ڪيا ويٽ سين. ماري ڪٽي مون وڏا وس ڪيا ويٺ سين، سڌو سراڙو نه ڏي، ڀري مٿي ڀونء، هڻ تات سيکارينس تون، منهنجي سواري سڌو نه ڪيو. هاڻ ٻيو جيڪو درويش ٿو چوي ته چوي هو ڇا ٿو چوي ته وري به ٻجهارت ۾ ته اڌو ڳارو ان جو ٿورو گاهه ڏينس. اٿي آڌي رات استغفار جو کرکلو هڻيس، ان الذين آمنوا وعمل الصالحات اهو وات الياڻ ڏينس، حقيقت جو هنو رکي تهجت تنگ ڀرينس، ڪل نفس ذائقة الموت اهو چابڪ چکائينس، محبت جي ميدان ۾. ٽليو ٽلائينس، پوء انهي پر آڻيس ته توسان سڌو هلندو. سيد چيو. ٻيو درويش چيو ته بک وڌائون بگرين. پنهنجي جسم کي بک ڏنئون ته جيئن نفس مري. عبادتون ها بک وڌائون بگرين او جوڳي ڪندا جڃ. طلب نه رکن طعام جي اوتيو پين اڃ. لاهوتين لطيف چئي من ماري ڪيو مڃ. او جوڳي جهاڳي سڃ وڃي وسين کي ويجها ٿيا. جي ڀانئين جوڳي ٿيان ته وڃائي ڇڏ وجود. الفت رک الک سين، اندر ۾ افسود، وحدت کي وجود ۾، نانگا ڪر نمود، نفي ڪر تون نفس کي، نفس کي مار، نفي ڪر تون نفس کي، ذلت ڏئي زور، ٿي خفي سين خوشنود، ته نانگا رسين ناٿ کي. جي ڀانئين جوڳي ٿيان، ته ويهي ڳول وجود، اٿي الک سامهون، سامي ڪر سجود، خلوت ڪر خفي سين، ٿي نفعي ۾ نابود، پرج پورب پار ڏي، بابو ڇڏي بود، نانگا نفس پنهنجو، ڪر رضا سين ربود، تن کي ڏئي تسيا، ٿي الفت ۾ الود، لڏ تون لاهوت ۾، ويراڳي ڪر ورود، او غبي ڇڏ غنود، ته راول رسين رام کي. واه سائين واه واه سائين واه واه. اهي ڪنا ڪم ڇڏ ته منزل ماڻي. واه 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 سبحان الله وڏو تمام وڏي سلامت هجو خوش هجو وڏيون مهربانيون آهن توهان جون قرب آهن اهڙيون اسان کي ٻڌايو ٿا اهي اصلاحي ڳالهيون وڏي عشق ۽ محبت پيار جون ڳالهيون اهو جيڪو ازلي عشق آ اهو جيڪو هڪڙو جيڪو فقراهن کي مليو اڳي دور ۾ چوندا هئا سائين جيڪو آ سو ماڻهو ڳالهائيندو آ پنهنجي منهن تي چريو آ پر اهي اهي فقراء چريا نه هوندا هئا الله سان ان جو ڪانٽيڪٽ هوندو هو جيئن اڄڪلهه اسان ڏسون ٿا هتي بلوٽوٿ لڳي پئي آ ته اهو به ته چريو آ نه وتي ٿو ڳالهائيندو هاڻي ڇو نٿا چئو چريو آ اهو پر ان فقراهن کي چوندا جنهن جو الله سان اهو به ڪاٿي ڳالهائيندو سچ جي تلاش اهو به ڪاٿي ڳالهائيندو جيئن اڄ هي ٿو ڳالهائي پيو بلوٽوٿ وارو ان جو ڪانٽيڪٽ آ نه ڪنهن سان هو به اتي ڳالهائي ٿو سچ جيڪو آ اهو جيڪي اسان جا اولياء ڪرام ها انهن وٽ هيو ۽ اهي ونڊ ڪن ٿا پيا اڄ به ماڻهن کي ته اسان وٽ جيڪو آهي سو فنڪار موجود آهي اسان چاهينداسين ته اسان کي استاد بخاري جي جيڪڏهن ڪا شاعري هجي ياد ته. ها ٻه سٽان مون کي ياد آهن استاد بخاري جون مان اهي ٻڌائيندس. جي جي بسم الله. اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو. اسين پيار ڪرڻ وارا ماڻهو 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 دريا هجي آسيرا دريا هجي آسيرا پر پار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو دريا هجي آسيرا دريا هجي آسيرا پر پار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو. هاڻي اهو آئينو. ڏس هيڏي سڪي ٿو سينو، ڇڏ هاڻي اهو آئينو. سينگار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. ڪنهن سڪ ۾ عمر گذاري، بيشڪ بيچين بخاري. ڪنهن سڪ ۾ عمر گذاري، بيشڪ بيچين بخاري. اظهار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اظهار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. دريا هجي آسيرا، دريا هجي آسيرا، پر پر ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. واه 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 واه، زبردست استاد بخاري جي شاعري جي ڪتاب ٻڌائي، ڪمال جي شاعري سائين، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، ڪمال ماشاءالله، زبردست زبردست سائين، وڏو مزو اچي ويو ته اسان هڪڙو ننڍڙو بريڪ ٿا وٺون، بريڪ کان پوء وري اسان جي قرب ڪچهري جاري آهي، سائين وٺو هڪڙي بريڪ. بريڪ. وڏي مهرباني دوستو، اسان جي قرب ڪچهري جاري آهي، اسان وٽ فنڪار به موجود آ، سگهڙ به موجود آهن، قرب ڪچهري هلي ٿي پئي، سگهڙن جا بيت به ٻڌو ٿا، ڪلام به ٻڌو ٿا پيا، الله سائين انهن سگهڙن کي حياتي ڏي، خوش هجن سلامت هجن، چئي ٿو سائين الله عاشقن جي اهڙي خلقي ذات، ها سائين الله عاشقن جي اهڙي خلقي ذات، هڪ ته ويهن واٽن تي ٻيو جاڳن ساري رات، اهي معشوق بي وفا ذات جيڪي نينهن لائي ننڊون ڪن. سبحان الله، هاء هاء هاء. سائين هاڻي اسان وٽ جيڪو آ سائين احمد علي خان، اسان کي ڪهڙي اڄ ٻڌايو ٿا پنهنجي. سائين استاد بخاري جو گيت ٻڌايو اسين پيار ڪرڻ وارا ماڻهو. استاد بخاري چئي ٿو ته نه ڏوهه آهيون نه ثواب آهيون. نه ڏوهه آهيون نه ثواب آهيون اسين ڏينهن ڏٺي جا خواب آهيون. جي اکيون بند ڪرين ته ڪنڊا ئي ڪنڊا، جي اکيون کولين ته گلاب آهيون. جي نه پڙهين ته ڪورا ڪاغذ، جي پڙهين ته ڪيترا ئي ڪتاب آهيون. بس استاد ڪيون ٿا اوهان جي غلامي، نه ته اسين به وڏا نواب آهيون، نه ته اسين به وڏا نواب آهيون. واه سائين واه واه زبردست سائين. استاد بخاري چئي ٿو ته دلبر دليان دا واپاري گهن ميڪون يار چڪا چ، جي گهوريا هئين ميڏي جندڙي دا گهن ميڪون يار اڪا چ، جي مرضي هئي ميڏي مارڻ the بس اک والا تير ڀڪا چ، جو ڪرڻا هئي سو ڪر گهن استاد بخاري تون جلدي ڳالهه مڪا چ. عرض ٿيو ته ملي ٿو فيض هر مون کان اتم دربار مان آهيان. ملي ٿو فيض هر مون کان اتم دربار مان آهيان. نشانبر نينهن وارن ۾ ٿيو نروار مان آهيان. مون کي خوف نڪي خطرو آهي قاتل ڪهاڙن جو. عمر ساري رهيو سوري سندو سينگار مان آهيان. ماڻي منزل ملاقاتي 80 ڏاڪا ڏکيا ڪهڙا. تاري جنهن تار مان سهڻي. اهو ميهار مان آهيان، سڏائي رند مان ساقي، اچي مستن جي محفل ۾، پياري جام الفت جو، ڏيندو خمار مان آهيان، ڪڏهن پابند اصولن تي، ڪڏهن شريعت کان ئي ٻاهر. بڻيو هر دور دنيا ۾، نشان تلوار مان آهيان، منهنجي قوت قوي آهي، مگر محبوب جي اڳيان، نوائي سس قدمن ۾، ڪندو اظهار مان آهيان، سڃاتو جن آ مون کي، صحيح منزل رسيا سي ئي، مٺل کي رنگ آ مون لاتو، مٺل منٺار مان آهيان، مٺل منٺار مان آهيان. واه واه سائين وڏي مهرباني سائين تمام زبردست شاعري ٻڌايو. ڪمال جي تڪ تڪ تي ملي پيو جيڪو. ها سائين سگهڙن جو اهو ته ڪم آهي نه ته شيء کي ڳنڍجي. جي سائين توهان ڇا ٻڌائيندؤ ها سائين اسان ڳالهه وري به انهي تي اينداسين ته جيڪو الله جو خوف رکندا آهن ته الله هنن جي عبادت به انهن جي قبول ڪندو آهي جيڪي خوف ڪري وڏائي کي ڇڏي. ڏيکاء جي عبادت جيڪي آهي نه سائين اها ماڻهن کي. ڪو جو وهه ڪاپائتي ڪتن ۽ ڪنبن. خدا جي عبادت به ڪن ٿا، ڪنبن به ٿا، ڏڪن به ٿا. ڪو جو وهه ڪاپائتي ڪتن ۽ ڪنبن، ڪارڻ سود سنواريو آتڻ منجهه اچن، ان جي سونهن سيد چوي، صرافائي سڪن، و اگهيا سٽ سندن، پائي ترازي نه توريا، ان جو حساب ئي نه ٿيو، ترازي ۾ تور ئي نه ٿئي، ائين قبول ٿي ويا. سٽ انهي جو سفرو. شاهه سائين ٿو چئي ته سٽ انهي جو سفرو جي پر ۾ پڃائين، جيڪي لڪي خدا جي عبادت ٿا ڪن، اهو وڌيڪ الله ٿو قبول ڪري ته سٽ انهي جو سفرو جي پر ۾ پڃائين، آواز ارٽ جو ساهه نه سڻائين، آواز به ٻاهر نه ٿا ڪڍن، دل ئي دل ۾ ٿا عبادت ڪن. سائين وڏي ڳالهه آهي، آواز ارٽ جو ساهه نه سڻائين، لڪايو، لطيف چئي، ڪنبيو ڪتائين، جي ماڻڪ مٽائين، تو ملھ مهانگو ان جو. اها عبادت اها آهي. شاهه سائين ٿو چئي، جين ٿا پڇن ان کي، جي تيئن پڇن پنڌ، ته رڙهي لڌائون رند، لٿن لڪ لطيف چئي. جين ٿا پڇن ان کي، جي تيئن پڇن الله، ته رڙهي لڌائون راهه، لٿن لڪ لطيف چئي، ويٺي جني وٽ، شاهه ٿو چئي انهن وٽ نه ويهه جيڪي خراب جتي ڪچاري هجي، ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿين، سا مجلس ئي مٽ جي حاصل هوئي هزار. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي، تنهنجو ڏک لهن نه اتي ڀلي ويهه. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي، او تن تني سين ڪٽ، اوڏا اڏي پکڙا. سائين بيت ٻه ٽي اڃا آهن چونداسين اجازت هجي ته پتنگ چاهين پاڻ کي ته پسي مچ م موٽ سيائي سپرين جي گهڙ ته ٿئين گهوٽ اڃا تون اروٺ کوري خبر نه لهين پتنگ چاهين پاڻ کي ته اچي آگ اجائي پچڻ گهڻا پچايا، او تون پچڻ کي پچاء، واقف ٿي وساء، آگ نه ڏجي عام کي. پتنگن پهه ڪيو، مڙيا مٿي مچ، پسي لهس نه لڇيا، او سڙيا مٿي سچ، سندا ڳچن ڳچ، ويچارن وڃايا. پڇ پتنگن کي، سنديون کامڻ خبرون، آڻيو وجهن آگ ۾، جيء پنهنجو جي، او جيري جني جي. لڳا نيزا نينهن جا. واه سائين واه واه تمام زبردست وڏو نچوڙ سائين ٻڌايائين فقير سائين ڪمال ڪري ڇڏيو سائين اسان وٽ فنڪار به موجود آهي ته ڳالهه ٻولهه ڪنداسين ها ها سائين بسم الله سائين خوش لڳو پيو ٻيو خير لڳو پيو آهي ٻيو خبر ڀلا هن دور ۾ جيڪو اهو آيو آهي پنهنجو دور جيڪو سوشل ميڊيا جو انهي دور ۾ ڀلا فنڪارن جي گهڻائي به ڏاڍي ٿي وئي آهي ڇا ٿا سمجهو پوزيشن ته ڇا حال ٿيندو اڳتي هلي ڪري هر مائي ٽڪ ٽاڪ تي بيٺي آهي ته ڪلام تي ڳائي پئي هر ڇو جو سيٽي آ نه ڪمپيوٽر آ نصيب جي آ مون جهڙو بي سرو به سهي ڳائي ٿو وڃي هاڻي ڪمپيوٽر آ نه ڪمپيوٽر ۾ آواز ٺاهي ڪري ها اڳي نه هيو ڪمپيوٽر ڇا ٿا سمجهو اهو ڪم اڳتي وڌندو يا راڳ اهو ڪم اڃا وڌندو ويندو وڌندو ويندو سريلي شيء اڄ به پراڻي جيڪي پئي آ ان کي نئون فنڪار ڳائي ٿو نه اها سيٽ ٿي ٿي وڃي پئي پراڻي شيء به اگر ڪير ڳائي سيٽ ٿي ٿي ڏاڍي زبردست. اڳي جي ٻڍا به منظور سکيراڻي جو پراڻو ڪلام ڳايل نوجوان ڳايو آ ٽڪ ٽاڪ تي بابا ائين پيا ڀرن هيئن ڏسي ڏسي چريو ٿيو مان ته. بلڪل. ها سائين بابا خوشي جو سلامت رهيو ڇا ٻڌائيندو اسان کي هاڻي. سانول ميرالي جو هڪڙو گيت آ. واه واه تمام بهترين آ. سانول ميرالي تمام وڏو شاعر زبردست شروعاتي شمن جون جيڪيون قسطيون آيون تقريبن سانول ميرالي جي ان ۾ شاعري هئي هئي ٻڌوس جي جي بسم الله. اوچتو ڪنهن عجيب سان ٿي ويندو آهي پيار. اوچتو ڪنهن عجيب سان ٿي ويندو آهي پيار. حميد جتوئي يار ملندو آهي مقدر سان. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. جيڪڏهن ڪنهن سان اکڙيون ٿيون اٽڪي پون. جيڪڏهن ڪنهن سان اکڙيون ٿيون اٽڪي پون. هي ازل کان ئي وهنوار ٿي ويندو آ. هي ازل کان ئي وهنوار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. پوء ڪنهن ڏي نهاري پيو نفرت منجهان. ڪوئي ڪنهن ڏي نهاري پيو نفرت منجهان. ڪنهن جي ٻانهن جو ڪو هار ٿي ويندو آ. ڪنهن جي ٻانهن جو ڪو هار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. جيڪڏهن ڪنهن سان اکڙيون ٿيون اٽڪي پون. جيڪڏهن ڪنهن سان اکڙيون ٿيون اٽڪي پون. نينهن سانول پو نروار ٿي ويندو آ. نينهن سانول پو نروار ٿي ويندو آ. عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ، عشق اکڙين مان اظهار ٿي ويندو آ. پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ، پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ، پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ، پاڻ ناهي ڪبو پيار ٿي ويندو آ. واه سائين واه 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 ڪمال سجاد سائين ڪمال ڪري ڇڏي پاڻ ناهي ٿيندو پيار ٿي ويندو آ. ها سائين ڪمال جي شاعري سانول ميرالي سائين تمام بهترين شاعر عوامي شاعر سائين ڏاڍو ماڻهن پسند ڪيو پاڻ سائين جي منهنجي خيال ۾ پوليس ۾ نوڪري آهي پر هي جيڪي شاعري ۽ سگهڙائپ ۽ جيڪو ڳائڻ جو فن آهي اهو قدرتي هوندو آهي الله جي طرفان جو لکين ماڻهو معنيٰ فنڪار آڱرين تي ڳڻڻ جيترا آهن ته خوش هجو سلامت هجو توهان جي وڏي مهرباني اچڻ جي توهان جي قرب ڪچهري انشاء الله اسان جي وري اڳلي هفتي انشاء الله توهان سان گڏ هونداسين تيستائين اجازت ڏيندو الله واهي.